روزگار انہیں انکل جی دا بالکل ہی اللہ دے سوا کوئی کائنی۔ بے شک۔ اے انکل جی نے آکھیے کہ اللہ دے سوا میݙا کوئی وی کائنی، ویسے وی اڄ دا جیڑھا دور ہے نا، کوئی کہیں دا نہیں۔ السلام علیکم ویور، میں تہاݙے کنے امید کرنا تساں سارے خیریت نال تے عافیت نال اللہ دی حفظ و امان دے وچ ہوسو۔ اے انکل جی اے ٻیٹھن جیڑھے شودے ٻہوں ہی پریشان حال ہن، انہیں کنے پچھسوں انہیں دی پریشانی دا عالم۔ انکل جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ انکل جی ٹھیک ہیوے؟ ٹھیک ہے۔ طبیعت ٹھیک ہے نا تہاݙی؟ الحمدللہ۔ خیر ہے، اتنا تساں کافی ہی زیادہ پریشان ہیوے۔ جی۔ کیا اینجھے معاملات آ ڳئے جیڑھے تہاکوں بے روزگاری ہے۔ اچھا۔ غربت ہے۔ صحیح ہے۔ ٻچن، بندہ پریشان ہے۔ کوئی شے پورا نہیں بݨ سڳدا۔ چوکھے ٻال ہن ماشاءاللہ تہاݙے؟ ماشاءاللہ، چھی ٻال ہن۔ اچھا۔ ترے دھیاں، چار دھیاں، ݙو پتر ہن چھوٹے۔ تے کوئی روزگار کائنی۔ مہنگائی اتنی ہے، کوئی شے بندہ نہیں پورا بݨ سڳدا۔ بس ایویں ٹھک ٹھک نال گزارا کرݨ والی ڳالھ ہے۔ اے انکل جی ہوݨی۔ میں ٹی بی دا مریض ہاں، دمے دا مریض ہاں۔ ہک تاں انکل جی اے شودے ٹی بی دے مریض ہن، دمے دے مریض ہن۔ انکل جی دی اے حالت ہے کہ کوڑے کرکٹ تے اے ودن، جیڑھا گند کجا، مطلب کوئی پلاسٹک، کوئی ٹین دا ڈبہ انہاں کوں مل ویندے تے انکل جی ہوݨی شودے گزارا کرن۔ یقین من اے ویڈیو اے ٻہوں ہی بڑا کے دکھ تھئے، ٻہوں ہی افسوس تھئے۔ اگر کوئی لوگ انکل جی دی کوئی بھلائی کرݨا چاہندن، مخلوق خدا دی خدمت کرݨا چاہندن، تاں ضرور خدمت کرائے۔ تے انشاءاللہ تعالیٰ اینجھے لوگیں کوں تساں یار پروموٹ کیتا کرو۔ اگر اللہ تعالیٰ دی خوشنودی حاصل کرݨا چاہندے وے، اینجھے لوگیں دی فیور کیتی کرو، انشاءاللہ تعالیٰ تہاݙی دنیا آخرت سنورسی۔ انکل جی دے چھی توں ست ٻال ہن۔ انکل جی دا مکمل انٹرویو تساں سݨسو۔ اے پہلے انکل جی ہوݨی اے مزدوری کریندے ہن بیچارے۔ اے ہݨ بالکل کم نہیں کر سڳدے کیونکہ بیچارے ٹی بی دے مریض ہن، اس توں علاوہ ساہ دے مریض ہن۔ دمے دے مریض ہن۔ دند کائنی، روٹی نہیں کھا سڳدے۔ اے ݙکھاؤ سہی اپݨے ݙند۔ اے انکل جی ہوݨی دے ݙند ہن کیونکہ بزرگ تھی ڳئے ہن۔ اے روٹی وی بیچارے ٻہوں اوکھی مشکل نال کھاندے۔ جیندے گراں نڳلیندے ٻیٹھے۔ اچھا، کوئی مہنگائی دے حوالے نال کوئی پیغام ݙیوݨا چاہسو سئیں؟ مہنگائی تاں اتنی ہے، سر کولوں تار ہے، بندہ کوئی شے گھن نہیں سڳدا، کوئی کہیں نال ہمدردی کر نہیں سڳدا۔ اڄ جتنی کوئی شے گھنو تے انسان پورا نہیں بݨ سڳدا۔ بس تازی ڳلینے تے تازی کھانے، سویرے اللہ ݙیسی تے شام کوں۔ انکل جی، تہاݙے وݙے ٻال کائنی جیڑھی تہاݙی سپورٹ کرن، فیور کرن؟ ایݙے کوئی کائنی وݙے، ایݙے کائنی وݙے۔ کے جیݙے ہن سئیں تہاݙے؟ چھوٹے نے جی۔ اے انکل جی ہوݨی دے ٻال جیڑھے چھوٹے ہن، جیویں 8، 8، 9، 9 سال دے ٻال ہن۔ کوئی وݙا بیٹا کائنی سئیں تہاݙا؟ اے انکل ہوݨی دا وݙا بیٹا وی کائنی۔ یقین منو، اے ویڈیو بݨا کے ٻہوں ہی زیادہ دکھ تھئے۔ اللہ تعالیٰ اپݨے در گھر دا ݙیوے، اللہ تعالیٰ کہیں دا کہیں کوں محتاج نہ کرے، اللہ تعالیٰ نہ بندے دا محتاج کرے، نہ منجے دا محتاج کرے۔ اے سارے منظر ݙیہدے پئے وے۔ میݙا ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ یار اینجھے لوگیں دی فیور کرو، سپورٹ کرو۔ جتنا زیادہ سپورٹ کریسو، اللہ تعالیٰ تہاݙی سپورٹ کریسی انشاءاللہ تعالیٰ۔ ویڈیو کوں نا صدقہ جاریہ دی نیت نال زیادہ توں زیادہ شیئر کریسو تاکہ ایں بزرگ دی، تاکہ ایں انکل جی دی بھلائی تھی سڳے، مدد تھی سڳے۔ اے تساں اے کوڑے کرکٹ دا ڈھیر ݙیہدے پئے وے۔ اے انکل جی بیچارے اے ٻیٹھن جیڑھا کوڑا کرکٹ کوں مطلب اٹھا کے کباڑ خانے تے ݙے آندن، انہیں دا کجھ گزارا تھی ویندے۔ انہیں لوگیں دی سپورٹ کیتی کرو، فیور کیتی کرو۔ اللہ تعالیٰ اینجھے حالات کنے، اینجھے واقعات کنے بچائی رکھے۔ تے وزیر اعظم عمران خان کنے ایہا اپیل ہے، برائے مہربانی کر کے تھوڑا جیہاں مہنگائی کوں کنٹرول کرن، تاکہ جیڑھے غریب آدمی اپݨی زندگی بسر کریندے پئن، او اچھی زندگی بسر کرن۔ مہربانی۔ جیڑھا بھرا، جیڑھا دوست ایں ویڈیو کوں ݙیہدا پئے، جیڑھا بھرا، جیڑھا دوست اگر کوئی سپورٹ کرݨا چاہوے پیسے دے حوالے نال، او سپورٹ کر سڳدے۔ انکل جی the number note کر گھنو۔ 0346۔ جی، 0346۔ ہاں، 2411۔ 2411۔ 334۔ 334۔ ولا ہک واری ریپیٹ کر ݙیو۔ 0346۔ 0346۔ 2411۔ 2411۔ 334۔ 334۔ جیڑھے بندے مدد کرݨا چاہون، ایں انکل جی the number تساں، میں سکرین تے وی ݙے ݙیساں، تے تساں ایں انکل جی نال خود رابطہ کر کے انشاءاللہ تعالیٰ انہاں دی بھلائی کرو۔ اللہ تعالیٰ تہاݙی بھلائی کریسی۔ یقیناً اے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تاں ضرور لائک کریسو، شیئر کریسو اور کمنٹ سیکشن دے وچ اپݨی محبتیں دا اظہار وی کریسو اور میکوں وی سپورٹ کریسو، تاکہ میں انہیں لوگیں دی زندگی دے حالات، واقعات کوں ہائی لائٹ کراں، بہتر طور ہائی لائٹ کراں۔ اللہ تعالیٰ میکوں وی انشاءاللہ تعالیٰ انہیں لوگیں دی زندگی دے حالات، واقعات کوں ہائی لائٹ کرݨ دی توفیق عطا فرماوے، حق سچ ٻولݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تعالیٰ ہمیشہ ہمیشہ سارے کنے راضی ہو ونڄے۔ اللہ تعالیٰ ہمیشہ ہمیشہ غریبیں دی مدد فرماوے۔ اللہ تعالیٰ نہ بندے دا نہ منجے دا محتاج کرے۔ ویڈیو دا اختتام تھیندا پئے۔ پاکستان زندہ باد۔ والسلام۔